درود پڑھدے مل کے بلند ایم این اے باوی چوٹ اکار مسجد جعفریہ دے کول کھڑی ہے سیکورٹی ریسک کے لہذا جے بھرا دیو مہربانی فرما کے اپنی کار چھ آگے نو باوی چوٹ پھر ایم این اے باوی چوٹ مسجد جعفریہ دے کول ایک کار کھڑی ہے جیڑے بھائی صاحب دی مہربانی فرما کے اتھو کار ہٹا گینو پھر بھی باواز بلند صلوات مہربانی درود پڑھو یار سارے مل کے بلند بسم اللہ الرحمن الرحیم وَبِهِ نَسْتَعِينُ وَصَلَّى اللَّهُ مہربانی نہیں کریں دا تھوڑا پیچھا نہیں تھی میں دا یہ سارے کٹھے بہ گئے نہ بولے نہ رام نے چاہ سمجھا لے بڑی نے وَبِهِ نَسْتَعِينُ وَصَلَّى اللَّهُ عَلَى مُحَمَّدِ وَعَلِهِ الطَّيِّبِينَ الطَّاهِرِينَ الْمَعْصُومِينَ الْمُنْتَخَبِينَ الْمُنْتَجَبِينَ وَلَعَنَ اللَّهُ عَلَى آدَائِهِمْ أَجْمَعِينَ من یوم عداوتہم الی یوم الدین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی لا دعا ہے پروردگار عالم بانیان مجلس کی تمام حاجات پوری فرمائے اس عزت والے دربار سے کوئی خالی دم نہ جائے امام حسین سرکار عزاداروں کی حفاظت فرمائے آمین آکھیا کرو بیٹا ہاتھ کھول میرا بچڑا شاباش ماؤں بہنوں بیٹیوں کے پردے سلامت ہیں جہاں جہاں ذکر مظلوم ہو رہا ہے وہ مکان وہ مکین اگو جاہے لالا اگا لگے ہو وہ مکان وہ مکین ہی جا تا قیام قیامت آباد رہے عالی مرتبت عزت معاب واجب الاحترام بابا خضر شاہ جی ان کے عزیزوں دوستوں بھائیوں بچوں پردے داروں شیعہ میانی کے تمام ماتمیوں ملتان شہر کے تمام عزادار دوستوں کی نوکری کائنات کی مالکن اپنی بارگاہ میں عالی مرتبت جناب ناظم منبر وزیر خدام صاحب سے لے کے آخری ماتمی تک میرے اللہ یہ جو ہاتھ بلند ہیں سخی حسین کے ہاتھوں کا واسطہ ان میں سے کوئی ہاتھ خالی نہیں عقیل بیٹے نے مجھے دعا ذمہ لگائی ہے ذکر کا واسطہ مالک اس کی دعا کو کتنے نام لوگ ہمیں اتنے سارے وہ چہرے بیٹھے ہوئے ہیں جو رونق ہیں اس مجلس کی نام بہ نام ایک ہی دفعہ کہہ رہا ہوں میرے اللہ جس جس کی جو دعا میرے ذمہ ہے اشفاق سے لے کے آخری ماتمی تک سب کی دعائیں قبول فرمائے ضرور آمین کھائے میرے اللہ میرے وطن کی خیر فرمائے آئے دن کے حادثات سے آئے دن کے بائیکاٹ سے آئے دن کے احتجاجات سے اس ملک کی رانائی ختم ہوتی جا رہی ہے میرے اللہ اس ملک کی حفاظت فرمائے میرے اللہ پاک عدلیہ نے ایک عرصے بعد اپنا رول ادا کیا ہے عدلیہ کو اپنی کوششوں میں کامیابی نصیب فرما پاک آرمی کی حفاظت فرما پاک پولیس کے وہ ماتمی جوانوں کی حفاظت کرنے والے مالک ان کی حفاظت فرما سب سے بڑی دعا ہے قائم صاحب ضرور آمین کہیے گا میرے اللہ اس ذکر کی عزت کا صدقہ ہم گنہگاروں کو آخری بادشاہ کی زیارت نصیب فرما ایک جیسے ہیں مصطفیٰ و حسین جیو پہ سالا ہے ہاں پوچھے ران ایک مجھو بھیا جیو جی میرے بچے تین بچ رہا جوانی آمانو اللہ اکبر بسم اللہ جیو کی سلامت رہو غازی اسطح نے چوڑا اسطح نے جی لالا یہاں پچھے رانی
اول حسن قرآن کی قسم ہے ہاں ٹھہر گئے آپ جیے بی بی آپ کو عزت دے شہزادی یہ چہرہ سلامت رکھے اور میں اتھو اٹھڑ نہ نہیں سہیں تیک پہ آدھا ہوں یہ تھی میں پڑھنا کہ نہیں اتھو کا پیچھے نہ تھی میں ایک جیسے ہیں چار پانچ نہیں تسان تو شہر چ رہے ہو نا مدر بھائی تو گھر چ رہے ہو اسا مسکین ذاکر ہے سارے کول پوچھ بھائی کیویں کیویں پہنچے ہیں مجلسا سے جیڑی سڑک تے ویندے اسے کو رستہ باندھے قرآن کی قسم ہے جیڑی سڑک تے چڑھے ہیں کوئی زگ زیگ کوئی کالونی چواڑ کہیں برج تو ون کہیں تہار تے چوان کوئی بائی پاس لب کیڑے اوکھے تھے ہیں میں میری 22 سفر کو میں سکھر وین آئی 23 سفر میں پڑھنی آئی اسلام آباد بھی میں ٹکٹ کرائے لاہور بھی ٹکٹ کرائے اسلام آباد والے آخر نہ آوے ایئرپورٹ دا راہ بند ہے لاہور والے آخر نہ آوے ایئرپورٹ دا راہ بند ہے بس بات اسا آپ جہاز بنے ودیا سے جی میں گئے ہیں سکھر بھائی روڈ شیخ پورے تو نکلے ہیں کولا سن بات میں جاندا تے پورے ملک ایجیٹیشن ہی تے احتجاج ہیں تے ماشاءاللہ ظاہر ہے رسول کائنات دی عاشق ساری دنیا سارا پاکستان میرے نبی دا عاشق ہے تے عاشق وت رلدے بھلدے ودیان تے وت میں رہ نہیں سکیا میں کہ یار آؤں میں تکو گال سمجھاواں اصل گل تو کو سمجھ آ گئی تے وت آئندہ ہی میں نہ کرے سو ایک جیسے ہیں مصطفیٰ و حسین خود شہ مشرقین کہتے ہیں تم جسے یا رسول کہتے ہو ہم اسے یا حسین بار آخو یہ نکر تو تھوڑا پہ بولے دے کوئی مسئلہ بولی ہائے دری ایک جیسے ہیں ایک جیسے ہیں مصطفیٰ و حسین خود شہ مشرقین میں کو باب حکم لیتا ہے بے بادشاہ علی اکبر تے نوی شہ سنا میں بادشاہ علی اکبر دا سراپا پڑھوں میں کراچی پڑھے میں جی 62 اسلام آباد پڑھے میں ملتان نہیں پڑھیا میں لاہور نہیں پڑھیا میں شیخوپورے نہیں پڑھیا میں بہاولپور نہیں پڑھیا میں اپنی مرضی دے وڈے وڈے مجمع اجنبی پڑھیا بڑی کمال دی نظم ہے تے میں پڑھواں ڈو قربائیاں میں پڑھواں بے تو اتھا بیٹھی تو اتھا آسے تا میں نظم شروع کرے سا ایک جیسے ہیں مصطفیٰ و حسین خود شہ مشرقین کہتے ہیں جڑے کھڑے ہو بلائے میرے نال تم جسے یا رسول کہتے ہو حسین امی نہیں یار مدر گرا میں تو حدیث کھڑا پڑھتا یار علماء دی نگری کھڑا یار علم دے وسطے شہر چ کھڑا یار تم جسے یا رسول کہتے ہو ہم حسین جی دے رہے ہو سے تا بارہ ربیع الاول کو جشن ہے نا ماں میں باقی رہا کول او کی سو کی جیا کی تھی دیکھیں مرا میں نا دور معاملے سے بند کر کے بارہ ربیع الاول نصیر پیر جشن ہے نا بارہ ربیع الاول کو جشن تے بارہ جماعت الاول نصیر شاہ علی مجلس جی دے رہے سے تا دوہاں تے سلام کرے سوں ایک جیسے ہیں مصطفیٰ و حسین خود شہ مشرقین کہتے ہیں تم جسے یا رسول کہتے ہیں ہم مسلم چل یار یہ بچڑے جوان ہیں میرے پوتاں دی جاتے خانجو صاحب عالم عالم گھر دا بندے ہی پڑھے لکھے بیٹھ دا بندے ہی تیرا سونا حق چاہتی چل میں چار مصرے بے پڑھ دا تے آج والا مائی دے تھا بے جب میں ملتان جام پہ تے کڑھا ہے بے میں بندہ لے تھا نہیں بولے دا ہم مگر مصطفیٰ کے عاشق ہیں پوری دنیا دی مولویت کو وانیا کہ اے جنہیں بندہ اعتداد کی طرح ڈھیر عاشق ہیں حسین دے نانے دے انہوں کو وانیا شوکت کھڑا دے ہم مگر مصطفیٰ کے عاشق ہیں کیوں نہ پھر دو جہاں پہ راج کریں ہے یہ قتل حسین قتل رسول آؤ سب مل کے احتجاج اللہ اکبر مولانا بلائے میرے نال بلائے بلائے میرے نال اللہ اکبر
اللہ اکبر اللہ اکبر حج اچھے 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 ہائے نبی میں بسم اللہ میں بسم اللہ میں بسم اللہ کر میں بسم اللہ کر حج کھوئی استاد छेड़खानी कर दी मस्कीन बने सफर बड़ा किते से कल रात सवा एक बजे मिंबर छोड़े मैं कराची सवेरे नमाज फजर थी मैं कराची एयरपोर्ट पर पड़ी 7:30 बजे फ्लाइट गई 9:15 बजे मैं लत्था फैसलाबाद एयरपोर्ट पर उत्थों मैं करोड़ गया तो उत्थों मैं बाबे को लाया खड़ा ये मेरा पंथ ही मजमे को दुआ घिरन वास्ते लाला ये मेरा पंथ है जीवो पे चल ये हाथ उच्चे नाल मेरे भिरा बैठे सामने हुण कर मजबूरी थी ये मिंबर की इज्जत की कसम है घट तो घट 70 to 80 हज़ार बंदा आ भी मार्टन रोड कराची 24-25 सफर की दरमियानी रात तेरे नौकर दे अगू रस्ते बंद थी गए ला इलाहा मुहम्मद रसूलुल्लाह अली रसूलुल्लाह मैं कौन आके 92 तो बाद असा वाती छाए दा मजमा लिठे 92 में अल्लामा इरफान हज़रत आप दी मरहूम पढ़े ते मजमाई ते वत असा मजमा लिठे ते वत पूरा पिंडाल उठी खड़ा थे वत हुण मेरे मुँह ते आई खड़ी है मैं को पढ़नी पौंदी पई नाराज नहीं थी वह गाल ओखी है वक्त कर वक्त के मालिक की वकालत करता पढ़ता तो मेरा सा विश्वास मजलिस मुकबिल है भाई सलाम ही ने भाई ये हाथ उच्चे रहने मैं खड़ा जा वक्त कर वक्त के मालिक की विकालत करता हर गुनाहगार ही महसूस खिजालत करता तुमने हिजियान के मुजरिम को सजा दी होती हश्र तक कोई ना तो ही ने रिजाला घबरा गए वक्त कर वक्त के मालिक की जी चाचा वक्त कर वक्त के मालिक की वकालत करता हर गुनाहगार ही महसूस खिजालत करता तुमने हिजियान के मुजरिम को सजा दी होती हश्र तक कोई ना तो ही है बाबा खिदर शाह जिंदगी मौत का कोई पता है केड़े मोड़ ते मुक वने इवें ना अगले साधा विसा कोई नहीं मिसरा मेरे सामने है बड़ा औखा पाकां दे मिंबर दे खिलाफ मेरा हाथ है मैं कुछ चौलां दी कसम मैं लाहौर दे मजमे च नहीं पड़िया मेरा रूह छे खड़े मैं अपने घर च पड़ी मन्ना अज़ा की सब्र की इरफान की तलकीन करते हैं तुम्हें लगता है तुम पर खाम खा नफरीन करते हैं हाय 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 अब जिसे नफरीन ही अशफाक हैदर नहीं आता वाला सुनूं तो ना लड़ाई तो नहीं मेरी जी मेरे बचड़े ये पुत्र जीवो जी बचड़ा अदा की सब्र की इरफान की तलकीन करते हैं तुम्हें लगता है तुम पर खाम खान नफरीन करते हैं और जो तौहीन रिसालत की गई करबल के जंगल में हम उस पे करके मातम कल्ब की तस्कीन कीजियो मेरा बच्चा साला हाथ उच्चे रानी साला हाथ उच्चे रानी
ਪੁੱਤਰਾ ਤੇ ਸ਼ਹਿਰ ਆਵਾਜ਼ ਹੋ ਗਈ ਬਾਬਾ ਨਸਣਾ ਜੀਵਨ ਯਕੀਨ ਤੇਰੇ ਸਲਾਮ ਕੋ ਸਲਾਮ ਵੇ ਆਖਰੀ ਮਾਂ ਤੁਮੀ ਬੋਲੇ ਹਾਏ ਦਰੀ आप जिए आप सलामत रहे मैं इससे मुश्किल बढ़ दूंगा ऐसा ना सिप्तान में अकेला खड़ा रहूं जन्नत है या हुसैन का खैमा पता करो वो बंदे ते शौकत आला सलाम है ना बोले नहीं बोलोगे कुल माफी चौड़ा दी कसम है उलमा दी नगरी है पढ़े लिखे लोगों का इलाका है महादेवी है बड़ी बड़ी लाइब्रेरियन ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਕਾਬਿਲ ਇਤਰਾਮ ਮੈਨੂੰ ਬਜ਼ੁਰਗ ਜਿਹਨਾਂ ਸਭ ਕੋ ਇਲਮ ਸਿਖਾਏ ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਇਲਮ ਦੀ ਡਗਰੀ 'ਚ ਖਲੋਤਾ ਮਦਰ ਖੁਸ਼ਾਮਦ ਵਾਲੇ ਤਲਾਨਾ ਤੇ ਇਹ ਮਿਸਰ ਦੇ ਸ਼ੀਆ ਮੈਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬੋਲੇ ਉਹ ਬੰਦੇ ਕੋਈ ਸ਼ੌਕਤ ਵਾਲਾ ਦੂਏ ਹੱਥ ਮੱਥੇ 'ਤੇ ਰੱਖ ਕੇ ਸਲਾਮ ਹੈ ਜੰਨਤ ਹੈ ਜਾਂ ਹੁਸੈਨ ਕਾ ਖੈਮਾ ਪਤਾ ਕਰੋ ਸਿਦਰਾ ਸੇ ਕਮ ਕਹੀਂ ਵੀ ਇਹ ਦਸ਼ਤੇ ਬਲਾ ਨਹੀਂ ਸਿਦਰਾ ਸੇ ਕਮ ਕਹੀਂ ਵੀ ਕਤਲ ਕੀਤਾ ਉਹ ਬੰਦੇ ਮੈਂ ਕੋੜਾ ਨਾ ਬੋਲਿਆ ਸਿਦਰਾ ਸੇ ਕਮ ਕਹੀਂ ਵੀ ਇਹ ਦਸ਼ਤੇ ਬਲਾ ਨਹੀਂ पानी भी दस्तियाब नहीं तीन रोज से फिर भी कोई नमाज किसी की कज़ा हूँ अरमान उन्होंने जी ला ला जी तुम्हारी तो दू ही है ना मेरी जाकरी तुम्हारा तो हिस्सा है पूरा अल्लाह अकबर अल्लाह अकबर जेड़े खड़े हो हाथ खोलो तो चासे ना हाथ खोलो ऊंचा बोलो हाय नरी ਲੱਭੇ ਜੀਵੋ ਭਾਈ ਨਾ ਮੇਰੇ ਬਹੁ ਪੁਰਾਣੀ ਸੰਗਤ ਜਿੱਤੀ ਵਾਰੀ ਹੁਕਮ ਕਰੇ ਮੈਂ ਪੜ ਜਿੱਤੀ ਵਾਰੀ ਤੂੰ ਹੁਕਮ ਕਰੇ ਹਾਏ ਦਰੀ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਨਾ ਵਸਾ ਕੋ ਕਰਾਚੀ ਕੋਣ ਵਜਣ ਦੇ ਸਾਡੀ ਮਜਾਲ ਹੈ ਜਿੱਤੀ ਵਾਰੀ ਹੁਕਮ ਕਰੇ ਮੈਂ ਵੱਲ ਪੜਾਂ ਪਾਣੀ ਵੀ ਦਸਤੀ ਆਪ ਨਹੀਂ ਤੀਨ ਰੋਜ਼ ਸੇ ਹੁਣ ਮੇਰੇ ਕੋ ਆਪ ਕੋ ਕੋਈ ਨਹੀਂ ਵੀ ਪਤਾ ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਮੇਰੇ ਕੋ ਆਪ ਕੋ ਨਹੀਂ ਅੰਦਾਜ਼ਾ ਮੇਰੇ ਨਾਲ ਥੀਆ ਕਿਆ ਖੜੇ ਇਹ ਮੇਰੀਆਂ ਪਸਲੀਆਂ ਤਰੋੜ ਕੇ ਮਿਸਰਾ ਬਹਿਰ ਆਵੇ ਸੀ ਤੇਰੀ ਦਾਤ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਨਾ ਪੜਿਆ ਤਾਂ ਮੈਂ ਹੀ ਬਲਕਸਰ ਵੇਣੇ ਹਾਂ ਮੇਰੇ ਪੀਰੀ ਬਲਕਸਰ ਗਏ ਮੈਂ ਹੀ ਬਲਕਸਰ ਵੇਣੇ ਹਾਂ 7 ਘੰਟਿਆਂ ਸਫ਼ਰ ਹੈ ਅਤੇ ਮੇਰਾ ਸਫ਼ਰ ਵਿੱਚ ਚਸਾ ਥੀ ਵੇ ਸੀ ਜੇ ਮੈਂ ਨਾ ਪੜਿਓ ਪੀਰ ਮੈਂ ਹੁਣ ਪੜ੍ਹਦਾ ਪਈ ਗੱਲ ਮੇਰੇ ਕੋਲ ਨਹੀਂ ਪਤਾ ਕੌਣ ਬੋਲੇ ਕੌਣ ਨਾ ਬੋਲੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਆਪਣੇ ਬੱਚੋਂ ਕੋ ਅਲੀ ਦੁਸ਼ਮਨ ਬਣਾਇਆ ਹੈ ਇਮਾਮ ਅਸਰ ਆਏਗੇ ਤੋ ਉਨ ਮਾਓ ਕਾ ਕਿਆ ਹੋਗਾ ਪੀਰ ਬਹੁਤ ਤਾਂ ਸਹੀ ਹੈ ਮਸ਼ੀਨਾਂ ਨਾਲ ਹੀ ਬੋਲਿਆ ਕਰ ਕਰੇ ਕਿ ਨਹੀਂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਆਪਣੇ ਬੱਚੋਂ ਕੋ ਅਲੀ ਦੁਸ਼ਮਨ ਬਣਾਇਆ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਆਪਣੇ ਬੱਚੋਂ ਕੋ ਔਖਾ ਪਿਆ ਲੱਗਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਬਾਹਰ ਲਗਾਵਣ ਬੰਦਾ ਮੇਰੀ ਆਖੇ 'ਚ ਹੋਇਆ ਤੇ ਨਾ ਬੋਲਿਆ ਮੂਰੇ ਤਾਂ ਹੀ ਆਵੇ ਸਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਆਪਣੇ ਬੱਚੋਂ ਕੋ ਅਲੀ ਦੁਸ਼ਮਨ ਬਣਾਇਆ ਹੈ ਇਮਾਮ ਅਸਰ ਆਏਗੇ ਤੋਂ ਮਾਓ ਕਾ ਕਿਆ ਹੋਗਾ ਅਗਰ ਆਤੇ ਹੋਏ ਕਾਇਮ ਅਲੀ ਅਕਬਰ ਕੋ ਲੈ ਆਏ ਕਹਾਂ ਜਾਏਗੇ ਯੂਸਫ ਔਰ ਜ਼ੁਲੈਖਾ ਅੱਲਾਹ ਜੀ ਅੱਲਾਹ
خیر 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 بھول گئی میں کو میں کہیں کو لکھ لیتی ہے یقین کر میں کہیں کو لکھ لیتی ہے اگر آتے ہوئے قائم علی اکبر کو لے آئے ہائے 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 چارا ہاتھ اچارا بھی اچارا بھی اگر آتے ہوئے قائم مرضی ہے تیری میں چھبی منٹ پڑھا چھوڑا تیرا ہاتھ ہی نہیں کھولیا والے من اگر آتے ہوئے قائم علی اکبر کو لے آئے کہاں جائیں گے یوسف اور اس رب اکبر تے اکبر دا کہیں پاک تعلق سمجھیا نہیں کیا بن گئی ہے کیا بن گئی ہے سر کیوں ہلائی زبان تھک گئی ہے تھک گئی تو بس کریں گے پیو پتلا والا کھاتا ہے کہ بھی بابا رستا پہ اس رب اکبر تے اکبر دا تائیں پاک تعلق سمجھیا نہیں کرے صفت سنا خود شام سحر دارین حسین دے بچڑے دی ودا ٹردے ٹور محمد دی او بندہ بہر اٹھی کے بن سکدے جڑا نہیں بولے اس رب اکبر تے اکبر دا تے پاک تعلق سمجھیا نہیں کرے صفت سنا خود شام سحر لالا بلائے کرے صفت سنا خود شام سحر دارین حسین دے بچڑے دی ودا ٹردئی ٹور محمد دی شبیر دے سونے وہرے وچ یوسف دی پگ تو مہنگی ہے نالین حسین ہاں بھائی جے کو نہیں بچیا اون دے کول معافی ہے ہاں جے کو سمجھ رہی ہو تو بولے او تو بولے ہاتھ اچے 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 کربلا کربلا بے شک حسین ہاں جی کتنی ہمت ہے بھائی بسم اللہ درود پڑھو مل کے بلند آواز میں حاضر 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 مہمان ہیں نا میرے میرا گھر جو ہے بادشاہ ذاکر جیون پہ وستے رامن مولا استانے من آو جی بسم اللہ الہی ہم تساں جیو تشریف رکھو بسم اللہ اجازت ہے تمہارا سارے کا پسندیدہ نام ہے ڈھیر استا من برادرم عزیزم حسن ہاشم صاحب بڑا سونا لہجہ بڑی سونی ذاکری تے میں بحثیت بانی ہر آن والے ذاکر کو ویلکم آدھا احترام کرے نا اوکھی جی نظم ہے تے پڑھنی ضرور ہے ایک بچڑا ہے میرا سردار علی عمران نائے ہوں دا اٹک تو تعلق ہوں دا شاہراہ سعد اللہ اندھے کول میں پڑھنا ہی جشن بادشاہ علی اکبر تے ڈیرہ غازی خان چوں میں پڑھ کے نکلیا اوں میں فون کیتا ہے کہ بھائی جان تشریف لا رہے میں کہ جی آ رہا ہوں آ کے میں سنا ہوا نہیں سنوں گا ترے چار بندے ہیں نہیں ملک چ سردار علی عمران میر عباس جیوے کو ڈی جی توں اشفاق ادھر ملتان ہوں ایک بہو اوکھا کرے دن کہیں کہیں ویلے جدا موڈ ہوں نے فون کر دیں فلاں موضوع پہ نئی چیز ہو نئی چیز بندیاں مسکینہ کو ٹائم لگ دے تے
بہر وہ آخر میں سنا ہوا نہیں سنوں گا. میں کہ کیا سناؤں؟ آخر مجھے مولا علی اکبر کا سراپا سنائیں. تقریباً 13 گھنٹے کا سفر ہی، 13 گھنٹے تو سفر میں پنے حسین دے پتر تو میں نظم لکھی ہے. وقت میں غلام صاحب نظم بن کے پڑھیے مت دادا تو زندگی چیز رہی ہیں. میری زندگی چ پہلی دفعہ ایسا تھے کہ بندے اٹھی کے ممبر تے لگے ہیں تے مسائب تے تھیندے بابا فضائل چ بندے میں کو کہ نہیں سنیا میں دا بس کر 14 دی قسم ہے سپتان 14 حاضر ناظرین میں کو فضائل چ لوگ اٹھی کے کہ بھئی سالے وسوں بہرے بس کر اون دے کو 4-5 بند میں پڑھن تے اجازت ہوے تے نظم شروع کراں. دل ہے کہ آج اپنے ہی دل پر کرم کروں. آہا آپ کو سلام ہے نا سر جی. تھکڑا نہیں نا نہیں کرنا. ہاں گھر تو ہونا کوئی ایپ تو نہیں نا. دل ہے کہ آج اپنے ہی دل پر جڑے بچڑے کھڑے ہو میرا بیٹا میرے نال اتنا بولنے کہ میں کو لگے بھائی میں فیصلہ غلط نہیں کیتا. میں کہ تو لتھا بابے میرے کو آخیا مولا علی اکبر سناونی تے نویں شہ تے بات اے نہ ہوے میرے اندر ارمان ہوے بھی میں ایک اوکھی شہ پڑھیے تے میرے شہر دے بندیاں نے سنی. دل ہے کہ آج اپنے ہی دل پر کرم کروں لفظوں کی آبشار میں زم زم کو زم کروں. بہو جی میں بہو جی میں اے تو مزاج پیر عبد الرحمان دا اے تو مزاج پیر عبد الرحمان دا اوکھی شہ تسی نہ سن سکدے بات کون سن. دل ہے کہ آج اپنے سلام ہی ملا غازی اس طرح ہم نے. دل ہے کہ آج اپنے ہی دل پر بسم اللہ کرم کروں لفظوں کی آبشار میں زم زم کو زم. تاری مرضی ہے. ہائے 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 قرآن کی قسم میں کولا سن خوش آمد نہیں. اس مزاج کا سامنے میں کو لبے تو میں پڑھتا ہی رہا میری مجال ہے. لفظوں کی آبشار میں تھک گئی حسین دے واسطے چپ کر. لفظوں کی آبشار میں زم زم کو زم کروں پہلے قلم پہ سورہ یاسین دم کروں. آہا آہا اے نوکری نے کمر دے اے لالا جیو اے نوکری نے کمر دے. پڑھتا میں اچھا گھنا داد میں کو دادو نے تو بیان دی صدقے پہلے قلم پہ سورہ یاسین دم کروں پھر حسن کے ولی کا سراپا رقم کروں. پہلے قلم پہ راضی بیٹھے ہونا پہلے قلم پہ سورہ یاسین دم کروں پھر حسن کے ولی کا سراپا رقم کروں. اکبر ہے اتنا حسن تمہارے وجود میں لفظ رکوع میں ہے تو قلم ہے سجود. میں نوکر ہوں تیرا حسین اس طرح بھی یہ زبان سلامت آوے مول گھن کی تو سب قرآن کی قسم. اکبر ہے اتنا حسن تمہارے وجود میں لفظ رکوع میں ہے تو قلم ہے سجود میں. اکبر کا سر سروں میں بڑا سرفراز ہے. میں اکبر کا سراپا سننے نا میرے پڑھے لکھے بچے ہو میرا بچڑا تو ان کو اکبر کا واسطہ میری مدد کرو. داد تھی گئی ہے یہ توتے داد کیوں دیڑی میں ہوں تے کی دیکھنا. اکبر کا سر سروں میں بڑا سرفراز ہے اٹھے تو پھر جہاد جھکے تو نماز ہے. آہا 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 کیا بات ہے شیعہ میری تین سیر سلام ہی میرا قرآن کی قسم ہے. انجو صاحب جی اے پڑھے لکھے بندے دے حق کر دینا میرا ہاں کھا رہے دے یار اے میرے پڑھے لکھے بچے بلے دینا میرا ہاں کھا رہے دے. اکبر کا سر سروں میں بڑا سرفراز ہے
اکبر کا سر سروں میں بڑا سرفراز ہے، اٹھے تو پھر جہاد، جھکے تو ہٹائے پوچھے میں کئی بندے ہونے قبلہ عصمت اللہ بالول صاحب کو ڈاہ تو یارہ جیندے رہے اسے دمہ پڑھ سا، اٹھے تو گھر، اٹھے تو پھر جہاد، جھکے تو نماز ہے، اس حسن کی جبین بڑی بے نیاز ہے، واللیل کی شبی ہے جو زلف دراز ہے۔ کون آتے ملتان ادب نہیں سنتا، کون آتے ملتان ادب نہیں سنتا، یہ ملتان نہیں، یہ ملتان نہیں بنا پیا۔ اٹھے جی لالا، اٹھے تو پھر جہاد، جھکے تو تیری حیاتی ہوئے، اٹھے تو پھر جہاد، جھکے تو نماز ہے، اس حسن کی جبین بڑی بے نیاز ہے، واللیل کی شبی ہے جو زلف دراز ہے، ہائے زلفوں کی مانگ ہے، اے مانگ ہے نا، میں کھڑا تھا، زلفوں کی مانگ ہے کہ صراط نجات ہے، ہاں بیٹا صراط نجات کیا ہوتا ہے، نجات کا راستہ، ٹھیک ہے نا، زلفوں کی مانگ ہے، زلفوں کی مانگ ہے، اینو میں ہاتھ نے میرے متھے تھے کیسر کو آکے میں اسے سنیا کر، زلفوں کی مانگ ہے، زلفوں کی مانگ ہے کہ صراط نجات ہے، چولہ دی قسم ہے، ممبر دی قسم ہے، با وضو کھڑا ای وضو دی قسم ہے، ممبر دے خلاف دی قسم ہے، اے دے زندہ مجمع چ ایک بندہ بولے نا بابا میں تائی راضی ہے، رکھا مصرا پڑھواں رک رک کے پڑھتا کھڑا، زلفوں کی مانگ ہے کہ صراط نجات ہے، اس مانگ سے ہی مانگتی کل کائنات، شاباش شاباش شاباش، مار جیو جیو، اللہ اکبر اللہ اکبر، یہ سن جی جی جی، سلام ہی نہیں میرا، زلفوں کی مانگ ہے کہ صراط نجات ہے، اس مانگ سے ہی مانگتی، اس مانگ سے ہی مانگتی کل کائنات ہے، اترا بلا کے دشت میں جب آ گئی کپھول، ہاں بھائی علی پورا لیا کیوں چھڑی میں کو، سوکھا سوکھا پڑھتا کھڑا، تیری چھیڑ خانی تو میں کو محسوس تھے یار شاعر وچ بیٹھن تھے، تو میں اوکھی شاہ چ کھولیے تے ہن تو میرا ساتھ چھوڑ گئی سلطان پورا لیا، میں کھڑا تھا اترا بلا کے دشت میں جب آ گئی کپھول، پھر خیمہ ادب میں ہوا حسن کا نزول، اکبر اجازت منگڑا ہے کھڑے بابے کو میدان ونجن دی، تو میں کھڑا تھا اترا بلا کے دشت میں جب آ گئی کپھول، پھر خیمہ ادب میں ہوا حسن کا نزول، اپنی چبھن سے آپ سسکنے لگے ببول، اپنی چبھن سے آپ، اپنی چبھن سے آپ، خالی روٹی نہیں کھلی تھی اردو پڑھی دیے، اپنی چبھن سے آپ سسکنے لگے ببول، اپنی چبھن سے آپ سسکنے لگے ببول، مقتل میں یوں امام سے گویا ہوا رسول، باپ دے سامنے نوں ہاتھ بدھے اکبر تے منگی اس اجازت، آدے بابا بس ایک دفعہ مجھے اذن جہاد دے، ایسا لڑوں کہ اللہ اکبر بھی داد دے، جیو شیا میانی، جیو شیا میانی، یہ بزرگ جی میرے یار چیٹیاں ڈالیاں تے ہاتھ اچھے بھائی، گل جبان تو کیا نکل گئی ہے یار، آخری بات بھی بولے، ہائے دری سلام ہی میرا، این داد دا شکریہ، جڑی ہاتھ نال میں کو داد دیتی پتہ ہی میں کو لگے میں کیا داد دیتی، بابا بس ایک دفعہ مجھے، میں نوکر جو ہوں، بابا بس ایک دفعہ مجھے اذن جہاد دے، ایسا لڑوں کہ اللہ اکبر بھی، اللہ اکبر بھی داد دے، حسین ہاں اللہ پوتر کو میں فضائل کھڑا پڑھتا، میں کو عادت ہے ماں صاحب والے موضوعات تے فضائل پڑھن دی، آئی تین دنیا کو میرا خمسہ یاد جڑا میں شب عاشور تے فضائل تے پڑھے، ماں باپ بس ایک دفعہ مجھے اذن جہاد دے،
ایسا لڑوں کہ اللہ اکبر بھی داد دے حسین پتر کو ہاں نہ لے اکبر دا منہ چوم کے فرمایا اکبر کبیر ذات کا احساس تجھ میں ہے اکبر کبیر شاباش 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 اے ہن میرے خریدار اکبر کبیر ذات کا احساس تجھ میں ہے حیدر حسن حسین کی ہر آس تجھ میں ہے جو تشنگی کی موت ہے وہ پیاس تجھ میں ہے بیٹا میں جانتا ہوں کہ عباس تجھ میں جی میں کچھ نہیں پیوں ہے تو بندے یوں کتھے کرنا جی یہ بھی سر سن کے بول سکے استاد جی تھکے ہو مردے والے ہو ہاں میرے بھرا ہاتھ اونچا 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 حیدری اکبر کبیر ذات کا احساس تجھ میں ہے حیدر حسن حسین کی ہر آس تجھ میں ہے جو تشنگی کی موت ہے وہ پیاس تجھ میں ہے بیٹا میں جانتا ہوں کہ عباس تجھ میں ہے پورے ملتان کو چیلنج دی شوکت رضا دا دنیا دے 66 ملک وچ حسین دی نوکری کیتی ہے میں امام حسین دا سب تو نکا دا کرا تے چیلنج بغیر نہیں تو وڈا مصرا تا اکبر تے سنیا ہوے کوئی بندہ نہ بولے نہ سنیا ہوے جڑا اکبر دا نوکر نہ بولے میں شکایت کرے سا حسین پوتر دا منہ چومے تے چپ کے فرمیندے لڑنا نہیں ڈرانا ہے لڑنا نہیں ڈرانا ہے لڑنا نہیں بھاویں کاں تھی ملے اگلا ذاکر جانے حسین جانے میں پڑھدا رہا سجے تے سارے نہ بولے پوتر کو آدھے لڑنا نہیں ڈرانا ہے اس میں ہے ایک سر سر سین میں سر سر آدھے راز کو سر رب من اسرار اللہ اکبر اللہ دے رازے چوہے کا رازے حسین فرمائے لڑنا نہیں ڈرانا ہے اس میں ہے ایک سر اکبر کے بابا میں میدان میں لپیا جہاں جوان میدان میں لیو لڑ دے میں لڑا کیوں نہ حسین کہ یار تو لڑیا حالات بدل سر اکبر کے کیا تھی ویسی حسین کہ لڑنا نہیں ڈرانا ہے اس میں ہے ایک سر تو لڑ پڑا جہان بنانا پڑے گا پھر جوانی مانے میرے پوتر جیون راضی بیٹھے جی میں جی امیر بھرا جی لالا مارجی جی وہ پہ دادے آنے تو میرے موشن بیٹھے قرآن کی قسم ہے میران بڑے میرے اللہ اکبر کتنی باری آنکھیں میں گولا سن نوکر جو تیرا جی یہ چہرے سلامت رام پر میں نے لڑنا نہیں ڈرانا ہے اس میں ہے ایک سر تو لڑ پڑا جہان بنانا پڑے گا پھر اکاب تے سوار تھے پوتر حسین دا پوچھیں بھولی دنیا تو میں اودی بلندی کیا لکھا جدے پیرا تلے اکاب ہوئے آئے ہائے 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 حسین اس طرح کرو چار منٹ میں پڑھوں پہ اجازت کنارے ہاں کہتے پیرا تلے اکاب ہوئے کون دسے ان کی بلندی کیا ہے ایویں ڈا لکھ ڈٹھے بچڑا حسین دا اکبر ڈا لکھ ہل پاس دیکھ کے فرمیندے بد مست بد مزاج ہواؤں کے لاڈلو مزاج ہواؤں کے لاڈ لو اجداد ناشناس فضاؤں کے لاڈ لو بد مست بد مزاج ہواؤں کے لاڈ لو شاباش شاباش یہ داد ہی دی قرآن دی قسم ہے بد مست بد مزاج ہواؤں کے لاڈ لو سلامت رامن بد مست بد مزاج پچھلے سال ہی تو ہمیں اے پچھلے سال ہی تہلا ہے سامان کون ہے ہائی کون اچھا اگلے سال تو ہوں سے ایو سی اگلے سال کالر مائک گھنا میں اگلے سال جدا آویں تو کالر مائک گھنا میں نہیں تو میں تو کتوں بھیجے سا واپس
ਕਾਲਰ ਮਾਈਕ ਕਿੱਥੇ ਲੱਗਦੇ? ਠੀਕ ਹੈ, ਬਦਮਸਤ ਬਦਮਿਜ਼ਾਜ ਹਵਾ ਉਹ ਕੇ ਲੱਡ ਲਓ, ਬਦਮਸਤ ਬਦਮਿਜ਼ਾਜ ਹਵਾ ਉਹ ਕੇ ਲੱਡ ਲਓ, ਅਜਦਾਦ ਨਾ ਸ਼ਨਾਸ ਫਜ਼ਾਓਂ ਕੇ ਲੜ ਲੋ, ਨਾ ਲੱਕੂ ਅਕਬਰ ਕੇ ਕਮ ਜ਼ਰਫ ਨਾ ਮੁਰਾਦ ਅਦਾਓਂ ਕੇ ਲੜ ਲੋ, ਆ ਤਲਾਕ ਯਾਫਤਾ ਮਾਂ ਕੇ ਕਰਨੀ ਪੋਗੀ ਅਕਬਰ ਆਖਿਆ ਬਦਮਸਤ ਬਦਮਿਜ਼ਾਜ ਹਵਾਓਂ ਕੇ ਲੱਡ ਲੋ, ਅਜਦਾਦ ਨਾ ਸ਼ਨਾਸ ਫਜ਼ਾਓਂ ਕੇ ਲੱਡ ਲੋ, ਕਮ ਜ਼ਰਫ ਨਾ ਮੁਰਾਦ ਅਦਾਓਂ ਕੇ ਲੱਡ ਲੋ, ਆਓ ਤਲਾਕ ਯਾਫਤਾ ਤਲਾਕ ਯਾਫਤਾ ਮਾਓ ਕੇ ਲਾਡ ਲੋ। ਮੈਂ ਜ਼ਿੰਦਗੀ ਮੈਂ ਪਹਿਲੀ ਵਾਰ ਤੁਮਸੇ ਕਹਿ ਰਹਾ ਹੂੰ, ਮੇਰਾ ਇਹ ਸ਼ੇਰ ਤੁਮੇ ਲਿਖਣਾ ਹੈ, ਯਾਦ ਕਰਨਾ ਹੈ, ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਕੋ ਸੁਣਾਉਣਾ ਹੈ, ਫਿਰ ਇਸਕੀ ਦਾਦ ਉਨਸੇ ਲੈਣੀ ਹੈ। ਆਓ ਤਲਾਕ ਯਾਫਤਾ ਮਾਓ ਕੇ ਲਾਡ ਲੋ, ਡਾਲ ਲੱਕਾਂ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਹੁਸੈਨ ਦਾ ਵਿਛੜਾ ਦੇ, ਇਸ ਹਾਥ ਮੇਂ ਅਗਰ ਨਾ ਹਿਦਾਇਤ ਕੀ ਲਾਜ ਹੋ, ਇਸ ਹਾਥ ਮੇਂ ਅਗਰ ਨਾ ਹਿਦਾਇਤ ਕੀ ਲਾਜ ਹੋ, ਮੈਂ ਫੈਸਲਾ ਕਰੂੰ ਤੋ ਕਿਆਮਤ ਹੀ ਆ ਬਚੜਾ। ਚਿੱਤੀ ਵਾਰੀ ਹੁਕਮ ਕਰੋ ਬਜ਼ੁਰਗੋ ਮੇਰੇ, ਹੁਸੈਨ ਦਾ ਬਚੜਾ ਦੇ, ਸਾਥ ਮੈਂ ਅਗਰ ਨਾ ਹਿਦਾਇਤ ਕੀ ਲਾਜ ਹੋ, ਮੈਂ ਫੈਸਲਾ ਕਰੂੰ ਤੋ ਕਿਆਮਤ ਹੀ ਆਜ ਹੋ, ਘੋੜੋ ਗਧੋ ਕੋ ਸ਼ੇਰ ਨੇ ਦੇਖਾ ਜੋ ਆਂਖ ਭਰ। ਅੱਲਾ ਤੂੰ ਹੈ ਮੈਂ ਕੋਣ ਨਹੀਂ ਸਿਓ ਉੱਡਲੇ ਠੀਕ ਹੋ, ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਹੋ, ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਹੋ ਅੱਲਾ, ਘੋੜੋ ਗਧੋ ਕੋ ਸ਼ੇਰ ਨੇ ਸਰਦੀ ਇੱਕ ਮਿਸਰਾ ਹੈ, ਆਪਨੇ ਗੁਜ਼ਸ਼ਤਾ ਲਖਨਊ ਪੜ੍ਹਾ ਹੁਆ ਹੈ, ਆਪਨੇ ਸਰਕਾਰੀ ਅਨੀਸ ਉਦ ਦਬੀਰ ਕੋ ਵੀ ਪੜ੍ਹਾ ਹੈ, ਆਪਕੇ ਘਰ ਸਰਕਾਰੀ ਅਨੀਸ ਉਦ ਦਬੀਰ ਪੇ ਸ਼ਰ੍ਹਾ ਪੜ੍ਹੀ ਹੋਈ ਹੈ, ਇਹ ਮਿਸਰਾ ਮੈਂ ਆਪਕੀ ਨਜ਼ਰ ਕਰ ਰਹਾ ਹੂੰ, ਬੜੀ ਮੁਸ਼ਕਿਲ ਸੀ ਤਰਕੀਬ ਹੈ, ਆਪਣੇ ਮਜ਼ੇ ਕੇ ਲਈ ਕੀ ਹੈ ਮੈਨੇ, ਘੋੜੋ ਗਧੋ ਕੋ ਸ਼ੇਰ ਨੇ ਦੇਖਾ ਜੋ ਆਂਖ ਭਰ, ਜ਼ਰਬੇ ਨਜ਼ਰ ਸੇ ਦਿਖਣੇ ਲਗੇ ਜ਼ੇਰ ਸਭ ਜ਼ਬਰ। ਘੋੜੋਂ ਕਦੋਂ ਕੋ ਸ਼ੇਰ ਨੇ ਕਿਆ ਦੇ, ਘੋੜੋਂ ਕਦੋਂ ਕੋ ਸ਼ੇਰ ਨੇ ਦੇਖਾ ਜੋ ਆਂਖ ਭਰ, ਕੁਝ ਨਾ ਆਖਿਆਰੀ ਕੋਆ ਮੇਰਾ ਬਛੜਾ ਆਰਾਮ ਨਾਲ ਬਹੁ, ਜ਼ਰਬੇ ਨਜ਼ਰ ਸੇ ਦਿਖਣੇ ਲਗੇ ਜ਼ੇਰ ਸਭ ਜ਼ਬਰ, ਤਲਵਾਰ ਥੀ ਫਜ਼ਾ ਮੇਂ ਤੋ ਅਰਵਾਹ ਅਰਸ਼ ਪਰ। ਤਲਵਾਰ ਥੀ ਫਜ਼ਾ ਮੇਂ ਤੋ ਅਰਵਾਹ ਅਰਸ਼ ਪਰ,
چپکے سیدی حسین کو جبریل نے خبر چپکے سیدی حسین کو اکبر لڑدا ودے چپکے سیدی حسین کو جبریل نے خبر جبار کا ہنر تیرے بیٹے کے پاس ہے اکبر کو بھیج خالق اکبر اداس اللہ جی میرا بچڑا کدا نہ ہوئے اکبر کا صدقہ جوانی مانے جی ہاتھ سینے سے ہاتھ سیکنڈ جا گئے ماں اکبر دی راضی ہو جی جتنی والی آنکھ نہ پڑا کدا نہ روے جوانی مانو اللہ اکبر چپکے سے دی حسین کو جبریل نے خبر جبار کا ہنر تیرے بیٹے کے پاس ہے اکبر کو بھیج خالق اکبر بانی مجلس میں جیتے ہی میں جیونے ہوتے ہی میں پڑھنی ہے اللہ بابے زندگی دراز کرے میرے مہمان جاک بابے تو معافی توالے تو معافی چار تو پانچ منٹ میں پڑھنے میرا وعدہ ہے بابا چار منٹ تو اتے ہی نہ سننا کوئی تیرا میرا وعدہ اکبر پڑھنا کوئی اکبر سننا اوکھا ہی بابا سن سے پڑھا اکبر اے ذکر حسین دا اے میرے سر تے میں تیرے روان واسطے غلط پڑھا میرے کو اگلا سان آوے میں 37 سال ذاکری کی دیکھنا میرے کو 37 سال دی ذاکری تو بات سمجھ نہیں آئی حسین تو پہلے اکبر مر گئے یا اکبر تو پہلے حسین اور کوئی نہیں ہو بندہ حسین دا کا اے ہاتھ نہیں مارے او لگدا ہی کوئی نہیں ہے اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر جی کیا حال تھی کہ میرے پوترا دا اللہ اکبر جی ہمیں جی وہ کدا نہ رہو اللہ اکبر جی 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 ترائے میں تو بھی میں پڑھنی کہتا ماتم تے دل میں پڑے نہیں میں کچھ سمجھ آئی بولا سن تو مت بھی ہے حسین دا تیری برداشت مکوڑی ہے میں پڑھ چھوڑنے تیری برداشت مکوڑی ہے آ گھنا قرآن دا میرے سر تے یہ بادشاہاں دا ذکر ہے یہ ممبر دا خلاف ہے میں کچھ شیعہ قبرستان قبول نہ کرے یہ میں جھوٹ مارا تے ہونی پورے مجمع کئی بندے ماتم نہ کیتا او جانے تے اکبر جانے میں امام حسین دے پترا کو گواہ بنا کے پیادا علامہ مادی لکھنوی فرمائے جیڑی میلے سے حسین دا اکبر پڑھیا ہونجے تے کوئی بندہ نہ روے اکبر دے پڑھن والی اوندا نا چاہ کے آدی تا اکبر ہٹھا جو گئی میں اوکھا پڑھے دی رہی ہاں میں پھر کے اج پڑھے دی رہی ہاں میں لکا لکا کے پڑھے دی رہی ہاں تائے میں دے اکبر دی لاری جلی چھی تائے میں دے اکبر دی چڑھ دی جوانی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر صدقے ہو تیری آج تو صدقے اللہ مالا ہم تو ہی مانگنا تیری میرے ذمہ رہی علی نہیں آنا تیرے وزر میں ماتم دی گنجائش کہیں نہیں تائے میرے اکبر دی ماں جی جی امام حسین دے پتر کو گواہ بنا کے پیادا بزرگو جس رنگ جروں دے بیٹھے ہو نا اے ماما بھیڑی سیدہ دی کوئی حکری دی بیٹھی ہے تو میری ماں تو افضل ہے میں کلیز دا پترا میں اولاد بطول دا کمی ہوں میں معافی مانگ کے پیادا تو ہم چچی ڈالی ہے تو علی غازی دی قسم میں تو کو نہیں جانتا چولہ دی قسم میں کو نہیں پتا بس اتنا پتا ہے تو ساں لی آلے ہو میں بھی علی آلہ میں کو ذکر مظلوم دی قسم ہے میں 8 محرم کھاڑک آئی تو کم از کم 18 سال پہلے 52 منٹ حسین دے اکبر دی شہادت پڑھی ہے مجلس وچ ماتم کریں دے کریں دے کریں دے کریں دے ایک سیدادی جٹھی ہے ہاسپٹل نہیں وائی سکی اتھے ہی ماتم کریں دے ہوں دیرو نکل گئی ہے بابا خضر شاہ میں کو غازی دی قسم ہے میں 12 محرم کو دے پترا کو گیا فاتح پڑھن واسطے ڈھیر سارے بندے کٹھے ہیں میں کہ یار تواڈی ماں دا بڑا ارمان ہے میں کو اپنے سب کو مبارک ملے دا ساری ماں اکبر کروں دے ہمارے لیے اشفاق جان دے ہو ابرار جان دے ہو بھائی شہزادہ جان دے ہو میں کو اپنے سب کو مبارک نہ لینا
ਹੁਣ ਕੋਈ ਮਰਦੀ ਤਾਂ ਮਰੇ। ਸਾਡੀ ਮਾਂ ਅਕਬਰ ਕੋ ਰੋਂਦਿਆਂ ਮਰ ਗਈ, ਆਮਿਰ ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੋਂ ਜੁਮਲਾ ਨਿਕਲ ਗਿਆ, 12 ਮੁਹਰਮ ਵਿੱਚ ਬੰਦੇ ਸੜਕਾਂ ਤੇ ਆ ਗਏ, ਬੰਦਿਆਂ ਕਮੀਜ਼ਾਂ ਲਾਹੀਆਂ, ਬੰਦਿਆਂ ਮਾਤਮ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਦੁਆ ਮੰਗੋ, ਜਿਵੇਂ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਮਰ ਗਈ ਅਕਬਰ ਦੀ ਮਰ ਬੰਦੇ ਆ। ਪੁੱਤਰ ਦੇ ਕਾਤਲਾਂ ਨਾਲ ਕਦੇ ਖੂਫੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ, ਕਦੇ ਸ਼ਾਮ ਦਾ ਬਾਜ਼ਾਰ, ਕਦੇ ਬੇਗੈਰਤਾਂ ਦਾ ਮਜਮਾ ਬਹਿ ਬਹਿ ਕੇ ਧੁੰਦੀ ਰਹੀਏ। ਹਰਾਮੀ ਪੱਥਰ ਮਰੇਂਦੇ ਹਨ, ਬੇਗੈਰਤ ਗਰਮ ਪਾਣੀ ਸਦੇਂਦੇ ਹਨ, ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਅੱਗੋਂ ਖਲੋ ਕੇ ਨੱਚਦੇ ਹਨ। ਆਧੀਆ ਯੋਨੇ ਕੋ ਚਾਦਰ ਰਿਹਾ, ਓ ਮੈਂ ਮਾਤਾ, ਓ ਮੈਂ ਸੱਚੀ ਮਾਂ ਦੀ ਧੀ ਆ, ਓ ਮੈਂ ਅਗਲੇ ਮੋੜ ਤੇ ਵਾਲਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਕਿਆ ਹਾਲ ਇਹ ਨਾ ਪੁੱਤਰਾਂ ਦਾ। ਹੌਸਲਾ ਹੌਸਲਾ ਹੌਸਲਾ, ਜੀ ਚਾਚਾ ਜੀ ਬਜ਼ੁਰਗਾ, ਹੱਥੋਂ ਕੀਦਾ ਹੱਥੋਂ ਕੀਦਾ ਗਾਜ਼ੀ ਦਾ ਵਾਸਤੇ ਲਾੜੀ ਹਜੋ ਨਾਲ ਪੁੱਛ ਗਈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਛਾ ਬਈ ਮੇਰਾ ਸੱਚੀ ਦਿਲ ਹੀ ਹੋਏ, ਮੈਂ ਬਸ ਕਰਾਂ ਜਿਹੜੇ ਹਾਲਤ ਸਹੀ ਖੜੀ ਹੈ ਨਾ। ਆਮਿਰ ਮੈਂ ਰਿਵਾਇਤ ਪਰ ਵੀ ਹੈ ਇੱਛਾ ਹੁਣੇ ਮੁੱਕ ਮਿਲੀ ਆ। ਅਲਾਮਾ ਦਰਬੰਦੀ ਫਰਮਾਉਂਦੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਆਈ, ਸਾਹਬਾ ਦਾ ਮਜਮਾ ਆਈ, ਦਰਮਿਆਨ ਵਿੱਚ ਹਸਨੈਨ ਦਾ ਨਾਂ ਆਈ, ਨਬੀ ਦੇ ਨਾਲ ਸਾਹਬੀ ਬੈਠੇ ਤੇ ਬੈਰ ਗਲੀ ਚੁਣੇ ਸ਼ੋਰ ਆਏ। ਅਲਾਮਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨਬੀ ਸਲਮਾਨ ਕੋ ਆਖੇ ਵਾਂਗੇ ਪਤਾ ਕਰ ਕੀ ਆ ਸ਼ੋਰ ਏ। ਸਲਮਾਨ ਲਮਹੇ ਬਾਅਦ ਵਾਪਸ ਆਏ, ਯਾਰ ਰਸੂਲਲਾ ਬਹਿਰ ਦੋ ਬੰਦੇ ਨੇ, ਇੱਕ ਉੱਠੇ ਇੱਕ ਬੰਦਾ ਦੇ ਉੱਠ ਮੇਰੇ ਵੀ ਆ ਦੇ ਉੱਠ ਮੇਰੇ ਈ ਗਾਲ ਤੇ ਲੜਾਈਏ। ਨਬੀ ਆਖਿਆ ਬਹਿਰ ਜਦੋਂ ਫੈਸਲਾ ਕਰੂ। ਨਬੀ ਬਹਿਰਨ ਸੜਕ ਤੇ ਪਹੁੰਚਣ, ਇੱਕ ਬੰਦਾ ਅੱਗਾ ਵਧੇ, ਊ ਅਮਾਮਾ ਲਾਹੇ ਲਹਾ ਕੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪੈਰਾਂ ਤੇ ਸੱਟੇ। ਊ ਆਖੀ ਉੱਠ ਕੋ ਨਹਰ ਕਰੋ, ਇਹਦੀ ਖਲ ਲਾਹੋ, ਇਹਦੇ ਸੀਨੇ ਤੇ ਕਾਲਾ ਦਾਗ ਹੋ ਸੀ, ਦਾਗ ਹੋਇਆ ਤੋ ਉੱਠ ਮੇਰਾ, ਨਾ ਹੋਇਆ ਮੈਂ ਮਾਫ਼ੀ ਮੰਗ ਸਾਂ, ਉੱਠ ਦੀ ਕੀਮਤ ਹੀ ਦੇ ਸਾਂ। ਮੁਹੰਮਦ ਫਰਮਾਇਆ ਉੱਠ ਕੋ ਨਹਰ ਕਰੋ, ਬੰਦਿਆਂ ਨਹਰ ਕੀਤੇ। ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਦੀ ਖਲ ਲਾਹੋ, ਖਲ ਲਾਹੀ ਨੇ ਗੁਨਾਹਗਾਰ ਹੋ ਬੰਦਾ ਜੇ ਹੁਣ ਮਾਤਮ ਨਾ ਕੀਤਾ, ਉਹਦੇ ਸੀਨੇ ਤੇ ਦਾਗ ਨਜ਼ਰ ਆਏ। ਮਦਰ ਬਿਰਾਮ ਨਬੀ ਪੁੱਛੇ ਤੇ ਕੋ ਕਿਵੇਂ ਪਤਾ ਇਹਦੇ ਸੀਨੇ ਤੇ ਦਾਗ ਹੋਸੀ? ਉਹ ਆਖੇ ਮੈਂ ਇਹਦੇ ਸਾਹਮਣੇ ਦਾ ਪੁੱਤ ਗੋਤਾਈ। ਆ ਮੇਰੀ ਸੈਣ ਸ਼ਾਮ ਦੀ ਮਲਕਾ ਨੌਕਰਾਂ ਕੋਲੋਂ ਨਾ ਲੈ, ਅਲੀ ਦੀ ਧੀ ਨੌਕਰਾਂ ਦਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਕਰ। ਆਧੀਆਂ ਨੇ ਨਾ ਕਈ ਨੇ ਕੋ ਅਕਬਰ ਵਾਸਤੇ ਬਲਚਾਇਆ ਨਹੀਂ, ਆਧੀਆਂ ਇਹ ਨਾ ਤਾਂ ਮੈਂ ਕੋ ਕਈ ਅਕਬਰ ਦੀ ਮਕਾਨ ਹੀ ਨਹੀਂ ਲਿੱਤੀ, ਸਾਹਮਣੇ ਚੱਲ ਠੀਕ ਹੈ ਵਾਲ ਜੇ ਈ ਤੇ ਨਾ ਦਿਲ ਤਾਂ ਆ ਵਾਲ ਉਹ ਆਖੇ ਮੈਂ ਇਹਦੇ ਸਾਹਮਣੇ ਦਾ ਪੁੱਤਰ ਗੁਠਾਈ, ਮੈਨੂੰ ਯਕੀਨ ਨਹੀਂ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਦਾਗ ਹੋਸੀ। 4 ਸਾਲ ਦਾ ਹੁਸੈਨ ਹੀ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਉਂ ਬਣੀ ਨਬੀ ਨਾਲ, ਅਮਾਮਾ ਖੁੱਲ ਕੇ ਗੱਲ ਜਾ ਕੇ ਹੰਝੂ ਜਾਰੀ ਸੀ ਗਏ, ਡਾਰੀ ਹੰਝੂ ਨਾਲ ਪੁੱਛ ਗਈ ਹੈ ਗਰੀਬ ਹੁਸੈਨ ਪੁੱਛਾ ਤੇ ਚਾਹ ਕੇ ਹੁਸੈਨ ਦੇ ਗਰੇਬਾਨ ਦੇ ਬਟਨ ਖੋਲ ਕੇ ਮੁਹੰਮਦ ਕਰੀ ਇੱਥੋਂ ਚੁੰਮੇ, ਕਰੇ ਇੱਥੋਂ ਚੁੰਮੇ, ਕਰੇ ਇੱਥੋਂ ਚੁੰਮੇ। ਸਲਮਾਨ ਆਖੇ ਖੈਰ ਤਾਂ ਇਹ ਗੱਲ ਉੱਠਦੀ ਹੈ ਗੁਗਲੂਆਂ ਨਾ ਚੁੰਮਦੀ, ਨਬੀ ਫਰਮਾ ਤਾਂ ਸੁਣਿਆ ਨਹੀਂ ਉੱਠਦੇ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਪੁੱਠੇ ਉਹਦੇ ਸੀਨੇ ਤੇ ਦਾ ਗਈ ਦੇ ਸਾਹਮਣੇ। ਕਈ ਵੇਲੇ ਅਕਬਰ ਗੁਰੰਥੀ, ਕਈ ਵੇਲੇ ਕਾਸਿਮ ਦੇ ਟੁਕੜੇ, ਕਈ ਵੇਲੇ ਮਾਤਮ ਤੇ ਕੁਨੀਆਂ ਦਾ ਲੱਗ ਗਈ ਕੁਛ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਦਾ। ਇਵੇਂ ਰੋਵੋ ਜਿਵੇਂ ਜਨਾਜ਼ਾ ਜ਼ਰੂਰੀ ਦੇ, ਜਿਹੜੇ ਹੱਥ ਹੁਸੈਨ ਦੇ ਲੋ ਸੀਨੇ ਤੇ ਆਵਣ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜੀ ਜੀ ਜੀ। ਅੱਧਾ ਮਿੰਟ ਵੀ ਆਪਣੇ ਮੈਂ ਮੱਕੇ ਮਾਈਲੇ ਸੀ, ਅੱਧਾ ਮਿੰਟ ਮੈਂ ਵੀ ਆਪਣੇ ਰਾਜ਼ੀ ਰਾਮੀ ਹੁਸੈਨ ਤੇ ਅਕਬਰ ਦਾ ਵਾਸਤੇ ਹੀ ਰਾਜ਼ੀ ਰਾਮੀ, ਮੇਰੇ ਮਹਿਮਾਨ ਹਨ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ, ਹੁਸੈਨ ਤੇ ਅਕਬਰ ਦਾ ਵਾਸਤੇ ਹੀ ਰਾਜ਼ੀ ਰਾਮੀ। ਬੋਲੋ ਸਨ, ਤੇਰਾ ਤਾਲੂ ਕੀ ਕੱਛੀ ਨਾਲ ਹੈ? ਮਤਲਬ ਵਿਰਾਹ ਸਾਰੀ ਮੁਲਤਾਨ ਦੀ ਕੱਛੀ ਚ ਗਿਣੀਦੀ ਹੈ, ਇਹ ਮੁਲਤਾਨ ਤੂੰ ਖਿੰਡ ਕੇ ਤੇ ਉਸ ਮਿਲੋੜ ਤੇ ਕੱਛੀ ਸਰੀਂਦੀ ਹੈ ਬਾਬਾ। ਜੀਟੀ ਰੋਡ ਤੇ ਰਿਵਾਜ ਕੋਈ ਨਹੀਂ, ਕੱਛੀ ਤੇ ਅੱਧੀ ਰਿਵਾਜ ਹੈ। ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਮਰ ਵਜੇ ਨਾ, ਅਸਾਂ ਜਨਾਜ਼ੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਹਦੇ ਪਿਓ ਕੋ ਨਹੀਂ ਸਦੇ ਦੇ, ਡਰ ਆਉਂਦੇ ਮਤਲਬ ਪਿਓ ਨਾਲ ਨਾ ਮਰ ਵਜੇ। ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ, ਮੇਰਾ 18 ਸਾਲ ਦਾ ਫਿਰਾ ਸ਼ਹੀਦ ਥੀ ਆਈ, 17 ਗੋਲੀਆਂ ਲੱਗੀਆਂ ਨੁਸਰਤ ਦੇ ਸੀਨੇ ਤੇ। ਮੈਂ ਕਰਾਚੀ ਆ, ਮੇਰੇ ਕੋ ਕਰਾਚੀ ਤਲਾ ਮਿਲੀ, ਮੈਂ ਕਰਾਚੀ ਲਾਹੌਰ ਆਇਆ, ਲਾਹੌਰ ਮੁਲਤਾਨ ਆਇਆ, ਮੈਂ ਆਪਣੇ ਘਰ ਵਾਲੀ ਗਲੀ 'ਚ ਆਇਆ, ਮੇਰੀ ਗਲੀ ਤੂੰ ਥੋੜ੍ਹੀ ਦੂਰ ਬੰਦਿਆਂ ਮੇਰੇ ਬਾਬੇ ਕੋ ਬੁਲਾਇਆ ਹੋਈ, ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਵੇ। ਮੈਂ ਪਹਿਲੇ ਬਾਬੇ ਕੋ ਮਿਲਣ ਗਿਆ, ਬਾਬੇ ਮੇਰੇ ਪੁੱਛੇ ਬੰਦੇ ਸਾਰੇ ਘਰ ਵਾਲੇ ਪਾਸੇ ਰੋਂਦੇ ਕਿਉਂ ਹੈ? ਯਾਰ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਗਲੀ 'ਚ ਲੰਘਦੇ, ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਘਰ ਤੋਂ ਲੈਂਦੇ ਉਹ ਰੋਂਦਾ ਵੇਂਦਾ ਪੇ।
ਅਸਾਂ ਜਨਾਜ਼ੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਿਓ ਕੋਈ ਸੰਸੇ ਦੇ ਮਤਾ ਪਿਓ ਨਾਲ ਨੰਬਰ ਮੰਨੇ ਬਾਬਾ ਜੀਵਨ ਸਾਹਿਬ ਅੱਜ ਹੀ ਸਾਡੇ ਪਰਿਵਾਰ ਦੇ ਪਿਓ ਪੁੱਤਰ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਤੇ ਆਵੇ ਕੋਈ ਉਹਦਾ ਮੋਢਾ ਪਕੜੇ ਦੇ ਕੋਈ ਉਹਦੀ ਕੰਨ ਤੇ ਹੱਥ ਰੱਖੇ ਦੇ ਕੋਈ ਉਹਦੇ ਪਾਣੀ ਪਿਲੇ ਦੇ ਕੋਈ ਉਹਦੇ ਮੈਂ ਤੇਰਾ ਪੁੱਤਰਾ ਗਰਮੀ ਹੋਵੇ ਲੋਕ ਛੱਤਰੀ ਖੁੱਲੇ ਦੇ ਲੱਗਦਾ ਹੀ ਕੁਝ ਨਹੀਂ ਉਹ ਹੁਸੈਨ ਦਾ ਚਾਹੇ ਹੁਣ ਮਾਤਮ ਲਗੀ ਦਾ ਆ ਰੱਖ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਸਿਰ ਤੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਪਹਿਲਾ ਪੂ ਹੈ ਹੁਸੈਨ ਜਿਹੜਾ ਪੁੱਤਰ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਤੇ ਮੈਂ ਦਾ ਪਿਆਈ ਕੋਈ ਗਰੀਬ ਨੂੰ ਤਮਾ ਜਵਰੇ ਲਈ ਕੋਈ ਗਰੀਬ ਨੂੰ ਤਾਜ਼ੀਆ ਨਾ ਬਰੇ ਦਾਈ ਕੋਈ ਗਰੀਬ ਨੂੰ ਮੇਦਾ ਮਰੇ ਦਾਈ ਕੋਈ ਗਰੀਬ ਦੀ ਅਗਲ ਫੈਦ ਹੱਥ ਪੈ ਦਾਈ ਗੁਲ ਫੈਦ ਹੱਥ ਪਾ ਕੇ ਤਮਾ ਜੇ ਮਰੇ ਦੇਨ ਗਰੀਬਾਂ ਦੇ ਯਾ ਖੁਲਿਆ ਓਏ ਅਕਬਰਾ ਮੇਰੀ ਦੀਦ ਮੁੱਕ ਗਈ ਏ ਓਏ ਅਕਬਰਾ ਦੇ ਕੋਲ ਇਸ ਦੀ ਕੋਈ ਸ਼ੈ ਨਹੀਂ ਓਏ ਅਕਬਰਾ ਮੇਰੇ ਨਾਲ ਅਕਬਰ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਨੇ ਬਾਹੋ ਜੇ ਰੋਂਦੇ ਹੋ ਤਾਂ ਮਤ ਬਾਹੋ ਕੋਕ ਅਕਬਰ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ ਮਤ ਬਾਹੋ ਜੇ ਰੋਂਦੇ ਹੋ ਤਾਂ ਮਤ ਮੈਂ ਇਸ ਦਾ ਹੁਸਨ ਖਰਾਬ ਨਹੀਂ ਥੀ ਮਤ ਬਾਹੋ ਮੈਂ ਅੱਧਾ ਮਿੰਟ ਵੀ ਅੱਪੜਦਾ ਕਦਾ ਨਾ ਰੋਵੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਉਹ ਜਵਾਨੀ ਅਮਾਣੇ ਹਾਏ ਕਿਆ ਹਾਲ ਹੈ ਮੇਰੇ ਬੱਚੇ ਦਾ ਕਿਆ ਹਾਲ ਹੈ ਉਹ ਯਾਰ ਜਵਾਨ ਬਚਣਾ ਪਿਆ ਹੁਸ਼ ਜਾ ਕੇ ਸਭ ਨੂੰ ਹੋਏ ਕੁਬੈਰ ਪਾਣੀ ਛੱਡੀ ਪਿਲਾਵਾ ਜਿਹੜੀ ਦੀ ਹਾਲਤ ਸਹੀ ਪਈ ਹੈ ਬੇਟਾ ਗਰਮੀ ਹੈ ਚਾਵਲ ਚਾਵਲ ਨੂੰ ਚਾਰ ਬੱਚੇ ਇੱਕ ਜਮਾਨ ਇੱਕ ਚਾਵਲ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਪਰ ਮੁਕੱਦਰ ਹੈ ਤੇ ਰਾਤ ਕੋ ਚਾਹੀ ਵੇਨੇ ਤੇ ਕੋ ਬੈਰ ਹਵਾ ਦੇ ਸਮੇਂ ਸਿਰ ਇੱਥੇ ਕੋ ਪਾਣੀ ਪਿਲੇ ਸਨ ਲੋ ਧਾਰੇ ਹੁਸੈਨ ਅਕਬਰ ਆ ਗਈ ਬਾਬਾ ਇੱਕ ਗੱਲ ਵਾਲੀ ਰੋਣਤ ਬੋਲੇ ਬਾਬਾ ਮੈਂ ਨਾ ਘਾਤ ਸਾ ਬਾਬਾ ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ ਖੁਸ਼ ਥੀ ਗਈ ਏ ਨਜ਼ੀਮ ਤੋਂ ਨਾ ਪਿਆ ਪਰਦਾ ਨਾ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਦੀ ਬਰਸੀ ਪਿਆ ਪਰਦਾ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਆਏ ਲਾਸ਼ ਦੀ ਹਾਲਤ ਹੀ ਨਾ ਪੜਦਾ ਕੱਪੜਾ ਮੈਂ ਕੁੜੇ ਲਾਸ਼ ਦੀ ਹਾਲਤ ਹੀ ਨਾ ਪੜਦਾ ਬਸ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਤੂੰ ਚਾਤਿਸ ਔਖਾ ਜਾਂ ਸੌਖਾ ਹਾਂ ਨਾ ਲੈਸ ਖਤਮ ਮੈਲਿਸ ਅਕਬਰ ਦਾ ਸਿਰ ਹੀ ਥਾਂ ਦਾੜੀ ਨਾਲ ਦਾੜੀ ਹੁਣ ਤੁਸੀਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਪੜ੍ਹੇ ਇੱਕੋ ਜੁਮਲਾ ਹੀ ਨਾ ਭੇੜੀ ਵਾਸਤੇ ਸੀਨੇ ਨਾਲ ਸੀਨਾ ਪੇਰਾਂ ਨਾਲ ਪੇਰ ਪਿਓ ਪੁੱਤਰ ਦੇ ਪੇਰ ਇਕੱਠੇ ਲਕੀਰਾਂ ਛਕੇਦੇ ਆਨੰਦ ਹੁਸੈਨ ਅਕਬਰ ਕੋ ਜਾ ਕੇ ਭੇਲ ਦੇ ਖੈਮੇ ਪਿਆ ਵੇਲੇ 14 ਕਦਮ ਭੇਲ ਦਾ ਖੈਮਾ ਰਹਿ ਗਏ ਯਾਲੀ ਦੀ ਦੀਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੁਸੈਨ ਤੇ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਹੀ ਬਚ ਗਿਆ ਤਾਂ ਵਾਲਾ ਆਡੇ ਸਾਂ ਹੁਸੈਨ ਜੀਂਦਾ ਖੇਨਾ ਹੋਏ ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਮਰੇ ਸੀ ਹੁਸੈਨ ਨੇ ਕੋ ਅਕਬਰ ਮਿਲਾਵੇ ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਤੇ ਕੋ ਮਾਤਮ ਹੁਸੈਨ ਨੇ ਕੋ ਅਕਬਰ ਮਿਲਾਵੇ ਹੌਸਲਾ ਹੌਸਲਾ ਤੇਰਾ ਫਟ ਵਸਿਆ ਹੁਸੈਨ ਮੇ ਕੋ ਜੀਂਦਾ ਮਿਲਾਵੇ ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਮਰ ਵੈਸਾਂ ਪੰਜ ਕਦਮ ਖੈਮਾ ਰਹਿ ਗਏ ਬਾਬਾ ਖਿਦਰ ਸ਼ਾਹ ਮੇ ਕੋ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਕਰਬਲਾ ਗਾਮੇ ਸ਼ਾਹ ਬਲਵੰਤ ਚੂਟੂ ਵਾਲੇ ਸਲਾਮ ਲੈ ਪੈ ਗਏ ਬੰਦੇ ਕੋ ਚਾ ਕੇ ਖਿਲ ਗਏ ਸਾਰਾ ਮੁਲਤਾਨ ਕੋ ਸਮਝ ਆਵੇ ਪੰਜ ਕਦਮ ਖੈਮਾ ਰਹਿ ਗਏ ਜਾਂ ਅਚਾਨਕ ਹੁਸੈਨ ਡਿੱਠੇ ਅਕਬਰ ਦਾ ਸਿਰ ਧਾਮਣ ਸ਼ੁਰੂ ਥੇ ਅਕਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮੌਤ ਦੀ ਜ਼ਰਦੀ ਆਈ ਏ ਅਕਬਰ ਦੀਆਂ ਮੁੱਠੀਆਂ ਮਨ ਥੀਵੇ ਸ਼ੁਰੂ ਥਈਆਂ ਹੁਸੈਨ ਕਰਬਲਾ ਦੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਕੋ ਸਮਾਇਸਾ ਦੂਏ ਹੱਥ ਵੱਤ ਕੇ ਹੁਸੈਨ ਕਿ ਅਕਬਰ ਜਲਦੀ ਨਾ ਕਰੇ ਮੈਂ ਫੇਰ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰ ਆਇਆ ਮੈਂ ਫੇਰ ਨਾਲ ਕਹੀਂ ਨਹੀਂ ਉਹ ਸ਼ੀਆ ਜੈ ਹੁਣ ਮਾਤਮ ਲੱਗੀ ਤਾਂ ਅਕਬਰ ਦੇ ਲੱਭ ਹਲੇ ਹੁਸੈਨ ਕੰਨ ਲਏ ਅਕਬਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਬਾਬਾ ਆਪਣਾ ਆਪਣਾ ਮੁਕੱਦਰ ਏ ਤੂੰ ਆਪਣੀ ਫੇਰ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰ ਮੈਂ ਆਪਣੀ ਫੇਰ ਨਾਲ ਵਾਅਦਾ ਉਹ ਬਾਬਾ ਤੇਰੀ ਫੇਰ ਖੈਮੇ ਦੇ